السلام علیکم، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اختر تے تساں ݙیہدے پئے اختر ولاگ۔ تو ویور اساں ایں ٹائم پہنچ آئے ہیں باغ وچ، اتھوں دا تہاکوں مناظر ݙکھیندے ہیں جو کیویں امب دروہیندے پن۔ اے چیک کریسو، اے سئیں پیٹیاں واسطے سامان اے آیا لاتے رکھے، جیویں کہ پیٹیاں وچ امبیں کوں پیک کریندن۔ ایویں بھائی جان؟ ماشاءاللہ۔ اے سئیں باغ جیڑھا کہ گھدی ٻیٹھے بھائی جان، اے وے۔ سݨاؤ، سݨیسو حال سئیں، ایں پھیری کیویں ماحول ہے باغ دا؟ وی آئی پی ماحول ہے، موسم وی وی آئی پی ہے، کم وی وی آئی پی ہے، سامݨے ݙیکھ گھنو۔ انجوائے کر سڳدو۔ انجوائے کر سڳدو، وزٹ کر سڳدو۔ ہاں، تے ٹھیک ہے، سنگت آؤ کرویندے پئے ہیں، وزٹ ہے سئیں۔ وزٹ پھل دا وی کرو، تے سارے چاڑھݨ دا وی کرو۔ ماشاءاللہ، ݙکھویندے پئے ہیں۔ کم کریندے پئے۔ ہے سئیں۔ او ݙیکھو خطرناک کم کریندا پئے، سامݨے بندہ ٻیٹھے پئے۔ تے چیک کریسو ویور، اے واقعی گودا خطرناک کم ہے۔ زندگی کوئی پیاری کائنی۔ روزی گودا کیا کوئی نہیں کرا ݙیندی۔ روزی ٻہوں اوکھ کرݨی ہے۔ ایویں نا؟ الا نا۔ کوئی گھر اپݨا۔ تے سنگت تہاکوں ݙکھویندے پئے ہیں، اے امب دروہیندے پن، پرلی سائیڈ توں ٻئی چیز ہک تہاکوں ݙکھویندے ہیں۔ غریب بندے کوں تے کھٹڑے نہیں ملدے، لیکن اتھاں ݙیکھسو بست اینے واسطے گدے گھن ہن۔ کتنے دا گھن آئے سئیں؟ 2800 دا اے گدا اسپیشل ہنے امبیں واسطے گھن ہن۔ اے چیک کریسو، تاکہ امب اگر تلے ڈھاسن تے اے پھٹے ویسن امب، ہیں وجہ کر تے گدے تے ڈھہے تے ولا تلے لاسن۔ اے چیک کریسو۔ تے اے بھائی جان سئیں امبیں دی دروائی کریندا کھڑے وے۔ تے تہاکوں اسپیشل اے ݙکھاوݨی ہے جو سارے دیہات وچ امبیں دی دروائی کیویں کریندن۔ اے چیک کریسو، اے سئیں چاتی کھڑے وے کنڈی۔ ہاں، ٻئی ڳالھ کائنی گودا اے۔ تے گودا کیویں، کم مشکل ہے، آسان ہے؟ مشکل ہے بھائی۔ بہت مشکل ہے۔ بہت مشکل ہے، ساݙے سامݨے ہے کم۔ صحیح ہے، بالکل۔ تے سنگت اے چیک کریسو، اے وی ٻال چھوٹا تھی تے امب دروہیندا ودے وے۔ تے حقیقت جیویں کہ بھائی جان ہوݨی ݙسیندے پن، اے ٻہوں ہی مشکل کم ہے۔ کیوں چونبڑے تے ونڄݨ، چھوٹی چھوٹے اپݨا لڑیاں، ایں توں بندہ ڈھے وی سڳدے۔ کتنا ہی وݙا ٻوٹا ہے تے اتے اتے چوٹی تے بندہ نظر آندا پیا ہوسی تہاکوں۔ تے بھائی جان آہدا پئے اے سئیں پارٹن، لیکن اساں اے نہیں آکھ سڳدے کیونکہ روزی کریندے ودن، او آپس وچ نہ سئیں، او جیویں آکھن آکھ سڳدن، ہیں؟ ہاں، ہاں جی، پارٹے آلی کار چڑھے پئے، لیکن اساں اے نہیں آکھ سڳدے۔ تلے ݙیکھسو، جے تک کہ تہاݙی نگاہ ویسی پئی، ٹوٹل امب ہی امب تہاکوں نظر آوسن۔ بھائی جان، ناشتہ ساکوں ہݨ نصیب تھیندا پئے۔ ٹھیک ہے۔ کوئی چاہ تے گزارا کریندے پیوں۔ تے اے چاہ چیک کریسو، اے صرف چاہ تے حالی گزارا کریندے پئے، ناشتہ اڄاں کائنی کیتا، ایویں بھائی جان؟ ایویں، ایویں۔ بھائی جان، ناشتہ ہݨ کریندے پئے امبیں دا۔ اچھا، اچھا۔ اے وی پاٹا ٻیٹھے وے چاہ پیندا پئے، ناشتہ کریندا پئے، اے سامݨے۔ اے جمالا۔ اے کون ہے سئیں؟ اے جمالا۔ پاٹا ہے بھائی۔ اے سئیں بولو۔ ساݙا گودا ٻیٹھے وے جیندے ناں دی پورے کہاݨی۔ اچھا۔ او ساݙے نال کریندے باشاں۔ ٹھیک ہے۔ کار خدا دا، اللہ سئیں ݙتی دے، ہݨ دل جو غریبیں دے اتے ظلم کیتی پئے۔ اچھا۔ ہاں۔ نہ سولے ناشتہ کرانے دے، نہ چاہ پیوانے دے، سدھا باغ اچ اے ہݨ ݙو گھٹ چاہ تے پینے ٻیٹھوں۔ ݙیکھو، چاہ ایہا ݙتی ہے۔ توبہ، توبہ۔ بݨائی سی یا صحیح ڳالھ ہے؟ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے، صحیح ہے۔ صحیح آہدا پئے۔ کتھوں آنوں جنگل ہے ٻیٹھوں۔ ہاں، ہاں، صحیح ہے، بالکل۔ جنگل آپ گندے ٻیٹھوں۔ ہاں۔ اڄ کھادے ٻیٹھوں، اساں آپ بکھے ٻیٹھوں۔ صحیح ہے۔ ہاں، جݙاں آپ بکھے ٻیٹھن، انہاں کوں کیویں کھویسن؟ اے سئیں امب چاتی آندے نے، پروں دروائی تھیندی پئی تے اتھوں چا تے اے ایں طریقے نال رکھیندے نے امب کوں۔ لنگڑا ہے۔ لنگڑا؟ جی ہاں، لنگڑا۔ تے بھائی جان، اے چیک کریسو، اے وی چا تے آ ڳئے وے۔ اے وی لنگڑا۔ یار، اے ویسے ہی بلو یار، ݙیکھو کیویں اپݨا چیک کرو، اینکوں کیویں چاتی ویندے ٹوکری۔ کہ چاوݨ چوکھا وزن ہوندا ایندا ٹوکری دا؟ بس 8-10 کلو ہے۔ 8-10 کلو؟ جی۔ نہ، مشکل کم تے کائنی ہے؟ نہ، مشکل کائنی، آسان ہے۔ آسان ہے؟ ہاں۔ زیادہ 15 کلو دی ہے یا ڈل ہے ٹوکری۔ ٹھیک، ٹھیک۔ نمبر تہاݙا کوئی ہووے، او ݙسوا ݙیو۔ 0300 5175908۔ 0300۔ ہاں، 5175908۔ 908۔ 5175908۔ 5175908 بھائی جان the number ہے۔ اے جئیں بھرا وی گھنݨا ہووے لازمی رابطہ کریسو تے۔